کوئٹہ ءَ ہوار تیوگیں بلوچستان ءَ 2 سپتمبر ءَ بلوچستان نیشنل پارٹی ءِ جلسہ ءَ بوؤکیں وتکش تراک ءِ ہلاف آل پارٹیز ءِ کال ءِ سرا مروچی شٹر ڈاؤن ہڑتال کنگ بوتگ۔ ہڑتال ءِ سبب کاروباری مراکز، بینک، میڈیکل اسٹورز، تندور، سبزی منڈی ءُ وانگ ءُ زانگ ءِ جاہ بند اَنت، وہدے کہ ٹرانسپورٹ ہم معطل اِنت۔ آل پاکستان پرائیویٹ اسکولز فیڈریشن ءِ صوبائی صدر نذیر بڑیچ، جنرل سیکرٹری حضرت علی کوثر، ملک رشید کاکڑ، حاجی سلیم ناصر، جعفر خان کاکڑ، جیلانی البدری ءُ قادری زینب الرحمان ءَ القادری زیب الرحمان ءَ وتی ہمگرنچی بیان ءَ گوشتگ کہ آل پارٹیز ءِ نیمگ ءَ چہ مروچی پہیہ جام ءُ شٹر ڈاؤن ہڑتال ءِ جار ءِ پیش نظر طلبہ ءُ استاد ءِ جان ءُ مال ءِ تحفظ یقینی جوڑ کنگ ءِ واستہ سرجمیں صوبہ ءَ درستیں نجی تعلیمی ادارہ بند کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ خواندگی ءِ میان استمانی روچ ءِ موہ ءَ وتی کلوہ ءَ گوشتگ کہ اے روچ روشن مستقبل ءِ یقین جوڑ کنگ ءِ احساس دنت۔ آئی ءَ گوشتگ کہ آرٹیفیشل انٹیلیجنس ءُ روبوٹک ٹیکنالوجی ءِ آمد ءَ خواندگی ءِ معیار بدل کتگ۔ یک جامع قومی تعلیمی پالیسی سائنسی بنیاد ءِ سرا دیمروی ءِ راہ ءَ ہموار کنت۔ تاہم بلوچستان ءَ غربت ءُ بے روزگاری تعلیم ءِ حصول ءَ مزنیں اڑوک اِنت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ وتی آبائی دمگ بگٹر ءِ تر ءُ تاب، ہمودا سرک ڈیم، پلواغہ ءُ ایدگہ برجاہیں دیمروی منصوبہ آنی سرا تفصیلی بریفنگ دئیگ بوتگ۔ تر ءُ تاب ءِ نیام ءَ سروزیر ءَ عوامی وفود ءُ معززین ءَ چہ گند ءُ نند کتگ، بزرگاں چہ رہنمائی حاصل کتگ ءُ دمگی جیڑہانی سرا تبادلہ خیال ءُ آئی ءَ ورناہاں وانگ ءُ زانگ ءِ موہ فراہم کنگ ءِ عزم درشان کتگ۔ مظفر گڑھ ءَ دریائے چناب ءَ اونچیں درجہ ءِ سیلاب برقرار اِنت، ایشی ءَ چہ بازیں کوچگ آپ ءَ گپتگ۔ پولیس ءَ گوشتگ کہ 24 کلاک ءَ 1000 ءَ چہ گیش مردم محفوظ مقاماتاں منتقل کنگ بوتگ۔ رنگ پور، دو آبا، سنکی، خانکڑ ءَ امدادی کاروائی کنگ بوتگ۔ پولیس ءِ ردا ویلا ناولی، بنڈہ اسحاق ءُ عظمت پور ءَ چہ مہلوک ءَ محفوظ مقامات ءَ منتقل کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءَ مروچی شہر قائد ءَ پیشگوشی کتگ کہ موسلادھار ہورانی سبب ءَ شہر قائد ءَ اربن فلڈنگ ءِ خطرات اَنت۔ شہر اقتدار ءَ سہب ءَ چہ نود شنزگ ءَ اِنت۔ شہر ءَ مروچی وقفہ وقفہ ءَ چہ جمبری ءُ ہور بیت۔